ڏي خبر استاد ڪم کي لڳو پيو آ. ها بابا ڏسو ته لڳو پيو آ. ايڏو معنيٰ هن تي وزن آ جو توهان کي ڇا ٻڌايان. وزن ته هوندو نه سائين اي سيون ٻي سيون هلايون ٿا اسان گهٽ ماڻهو ٿوري آهيون. سائين بابا 50 جو ٽرانسفارمر آ ان تي. وڏي هجي 25 جو اي سيون هلن ٿيون اسان جي مرضي آ ڇو نه هلايون تون پنهنجا پئسا وٺندو آ نه ڪم ڪر. ها ڀاء ڪيون ٿا. ها. او استاد جهل او. او جيئن بابا. هي وسري ويو ٿي يا ٽرانسفارم. استاد هي همراهه اڳ ۾ بيٺو آ پهريون هن جو ٺاهي وٺان. هن ٻن کي مان نه ڏيڻ آهيان پهرين هيڏي ڪم شروع ڪر هيڏي آ. او هو هو ڇو هن کي وٺ. ڇو پٽ ڇو. پري ٿي تون. تون پري ٿي معتبر ادا گڏ ٿي هتي رکان يار هتي نه وڙهو هتي نه وڙهو اسان گرمي ۾ مرون ٿا متان باهه چريو آ هتي هتي ڪم ڪر استاد متان گرمي جي باهه تو مان نڪري وڃي جا تارا ڏسي نه ڀلين ته متان تارن کان ڏسي هن کو ڊڄي پيو بابا ٺاهيا تو نه ڀئي هن ٺا ٺا تون ڇڏي ايڏو ڪير ڏئي ويو توکي پهريون تون ڏئي وئين پر هي اڳ ۾ آيو آ ٺاهيونس ٿا تون هيڏي ڪم شروع ڪر تو خبر ناهي مان بگو بدمعاش آهيان ڇا ٿو ري بگو بدمعاش آ تون تون پري ٿي ري دڪان ڏي ڏيائين نه تمام هاڻي همت ڪر استاد هيڏي اچ ڇڏيس باهه هن کي وٺ تون پئسا ڪونه وٺندو ڇا؟ هو هو استاد 10,000 ايڊوانس مليل اٿي نه ياد ڪر. ها بابا ڀلي پونداسين ڳالهه ٻڌو هن جو هو فيض هن ۾ اچي ويندو هو ٽايان يا هو ٽايان. تون هيٺ آ استاد هيٺ آ ڇڏيس هن کي. هلو. هلو هلو آواز نٿو اچي. 10,000 هن ايڊوانس ڏئي ويو آهين. سائين پوء اهو ٺاهيان ٿو ته هي سائين. پوء هيڏي مر نه هيٺ آ نه. اڙي تون ڀلا معتبر آ ڇا تون؟ مان آهيان معتبر. ڇا جو معتبر آ تون؟ همت پئسا مان کان ڪونهي وتا ڇا هيڏي؟ اڙي ته مون سان ڇو ٿا وڙهو؟ ٻئي داداگير ٿيا آهيو منهنجي لاء آزاد ٿي ويو آ پهريون. هيڏي ٺا هيڏي. اصل مان چوان ٿو هن کي هٿ ئي نه لاء. بابا ڳالهه ٻڌو توهان ٻئي داداگير آهيو منهنجي لاء وڏا مڙس آهيو چڱا آهيو پاڻ ۾ فيصلو ڪيو هي ٺاهيان يا هي ٺاهيان پهريون مون کي ٻڌايو. پهريون هي ٺاهه پهريون هي ٺاهه مان چوندو چپ ڪري بيهه. مان اهڙو ڪم ڪندو مان هڪ بار ۽ فوٽو چي ٻاهيندئي. اهي چئبو آهي فوٽو جي ڪهڙي ضرورت آهي هٿ هڻ هيڏي هٿ هڻ. مان غريب ماڻهو آهيان مون سان ڇو ٿا وڙهو ايڏي داداگيري ڪيو ٿا ته وڃي پوليس وارن سان وڃي وڙهو نه انهن جا توهان جا قيدي بند پيا آهن انهن کي ڇڏائي ڏيکاريو. تون هيڏي ٽه فارم ٺاهي وات نه هڻ هوڏي ڇو وڃو جاتي اسان جو هيڏي اچ استاد هيڏي وارو ڪر هيڏي استاد هيڏي استاد تون هيڏي اچ ڇڏي اچ هن کي اڙي پري هيڏي استاد پر نه ٿي تون هيڏي هن کي وٺ اجائي ڪم سکيو ڇا ٿي هيٺ آ استاد هيٺ آ هي هيٺ آ جلدي ڪر جلدي ڪر هي هي هيٺ آ هيٺ آ استاد تون هيٺ آ ته ڇڏي اچ هن کي تون موت برا ڇا تون موت برا ڇا موت خدا جي مار پهريون فيصلو ڪيو ته ٺاهيو ڪهڙو مون کي ٻڌايو. هي هي هي. هي هي لعنت ٻنهي کي هن کي به هي هن کي به هي. هيٺ آء هيٺ آء هيٺ آء هيٺ آء هي. استاد ڇڏي اچ هن کي ڇا ٿي ڀلا موت تون پري ٿي ري هيٺ آء استاد. هيڏي استاد اچ ڇڏي. نه ڪري لڏا ڏا ايڊوانس ڏنا هيٺ آء استاد هي. تون موت برا ڇا ايڏو وڏي. تون موت برا ڇا. ڇا جو موت برا ڇا. پري ٿي تون. تون مان کي سڃاڻي ٿو نه. هيڏي هچي هچي. هي هيٺ آء. هيٺ آء هي. تون. ها هيڏي هيڏي. ٿورو ٿڌو ٿي. ٿڌو ٿو ٿي. هي هي هي. هيڏي استاد هيٺ آء. هي هي. هي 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 هيٺ آء. بابا هي ڳالهه ٻڌو هي سامان پيو اٿو وڃي پاڻ ٺاهيو مرو تان مڇرن ۾ گرمي ۾ تان سڌرندي ئي نه. بري ڇا جي آ توکي. وڃو هلو هتان. استاد هيٺ آء. هيٺ آء. استاد. اري ويو ڪاڏي استاد. ڪاڏي هوڏي. وڏا استاد جا ٻيلي ڏي موٽي آء ٺاهي ڏي ٽاپ فارم. ٺاهي ڏي يار مڇر پيا آهن مري وينداسين. مان نه ٺاهيندم نه ٺاهيندم. گرمي ۾ ويٺا آهيو مرو. هي پئسا جو وتائي. اڙي با مائي ماني نه ڏيندي بجلي مان وڃي ٺاهي ڏي سڀاڻي کان ٿي بوٽ پالش ڪندم ٽرانسفارمر نه ٺاهيندم. تون ٺاهي استاد کي ڀڄائي ڇڏي. مان نه ٺاهيندم توهان چڱا آهيو گرمي ۾ مرو وڃي جان ڇٽي آهي اسان جي مان وڃي بوٽ پالش ڪندم هي ٽرانسفارمر نه ٺاهيندم. هو چوي ٿو هيٺ آ، هي چوي هيٺ آ، مان توهان جي پيء جو نوڪر آ، نه ٺاهيندم. هي به وڃي ڀلو هيٺ آ هوٺ آ پاڻ ۾ وڙهن ٿا. چڪس. ڀڄائي مستري چريا ڀيڻا اچ استاد اچ. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.